چائنا دا انقلاب ہے، ٻہوں وݙا انقلاب ہا۔ اوندے وچ وی ایہو کجھ تھیا کہ محنت کش کوں آواز ملی ہئی، محنت کش کوں اوندا حق ملے، محنت کش معاشرہ قائم تھئے، اور ہوندے نال وی ایہو کجھ تھئے کہ اتھوں دیاں روایات چینج تھئن، اتھوں دی ثقافت چینج تھئی ہے، اور جیرھا محنت کرݨ والا ہا، اونکوں اوں اتھاں وی اپݨے آپ کوں بنیادی طور تے ڳولے، لبھے۔ اور اگر ایہو جئیں جیرھا سلسلہ ایں چلدا پیا ہا، اینجھے انقلابیں دا، اگر اساں برصغیر پاک و ہند اچ آ ونڄوں اور خاص طور تے پاکستان اچ آؤں، ہسٹری تے ٻہوں وݙی لمبی ہے، لیکن اگر پاکستان دی ڳالھ کروں کہ بھٹو دا 1967 اچ پیپلز پارٹی دا قائم کرݨ ہی بنیادی طور تے اوہو جہیں ہک ڳالھ ہے، جیویں تساں، میں پہلے انقلاب فرانس دا حوالہ ݙتے، جیویں روس دے انقلاب دا میں حوالہ ݙتے، جیویں چائنا دے انقلاب دا حوالہ ݙتے، بعینہ ایہو کجھ پاکستان اچ تھئے۔ اور ذوالفقار علی بھٹو دی ہی وجہ کولوں اتھاں او طبقے جیڑھے ہمیشہ محنت کش دی محنت کوں کھا ویندے ہن، جنہیں کوں الاوݨ دی سدھ کائنا ہئی، انہیں لوگیں کوں الاوݨ دا وطیرہ ملے، انہیں لوگیں کوں اپݨی پہچان ملی ہے، انہیں لوگیں کوں ووٹ دا حق ملے، انہیں لوگیں دی جیڑھی وقت دی حالت ہئی، اونکوں تبدیل کرݨ دے حوالے نال بھٹو صاحب نے ہک انقلاب گھن آئے۔ اے ٻی ڳالھ ہے کہ اوں انقلاب کوں اپݨی آخری سطح تے نہیں پہنچݨ ݙتا ڳیا، اور پاکستان دے وچ او قوتاں جیڑھیاں ہمیشہ انقلاب دیاں مخالف ہوندن، او کامیاب تھی ڳن وقتی طور تے۔ لیکن اساں تساں اگر ذوالفقار علی بھٹو کوں خراج عقیدت پیش کرݨے تاں ساکوں اوہو جیہاں ولا ہک دفعہ کردار ادا کرݨا ہوسی۔ اور ہوندے ہیندے اچ کہ اساں اونجھی قوتیں کوں جیڑھا ہیں ویلے ذوالفقار علی بھٹو دے نظریے دیاں مخالف ہن، انہیں کوں شکست ݙیوݨی ہوسی۔ اور اوندے بعد ہی اساں صحیح معنی ذوالفقار علی بھٹو کوں خراج عقیدت ہی پیش کر سڳسوں اور اپݨے مشن اچ ہی کامیاب تھی سڳسوں۔ اور اوندا اے نتیجہ نکلسی کہ ساݙی ثقافت ایں نہ رہسی کہ ݙاڈھیں دی ثقافت ہووے، ایں نہ رہسی کہ محنت دا جیڑھا اجر ہے، او صرف ہوں وݙے بندے دے کھیسے اچ ونڄے، ایں نہ تھیسی۔ لیکن ایندے خاطر محنت کرݨی پوسی، اور محنت کر کے ہی بھٹو شہید دی محنت کوں کنٹینیوس رکھݨ خاطر اور اونکوں خراج عقیدت پیش کرݨ خاطر سب کنوں وݙی بہتر ڳالھ ایہا ہوسی۔ انہاں الفاظ نال میں اجازت چاہساں۔ السلام۔